نخجوانی هاواسی، اول قسمت. نوتلاریمیز اول صفحه‌دن ایکی خط یاریم بوراجان اولاجاق. اول چالغیسی، سونرا کئچک آموزشینه. بو هاوادا کؤکوموز فادیر. یعنی اورتا سیملر فانین توتولوسو ایله بیر اولمالیدیر. سی‌لریمیز بمل ایشله‌نه‌جک، سی بمل اولاجاق. طول آهنگده نمنه سی دئسم، منظور سی بملدور بو پرده. اول قسمتین چالغیسی. بورایا قدر چالغیسی. کئچک ایندی آموزشه. میزان اول. فادا، بیرینجی بارماق فادا، راست مضراب ووروروق. فا، اوست سیم دو، یئنیریک بیر ایله سول. پس فا، دو، سول. بو حالتده فا، دو، سول. فا، دو، سول. ایکینجی بارماغینی لادا ووروب راست مضراب، سی بمولا اشاره. سونرا بارماغی گؤتوروروک، سولدا چپ مضراب. بو حالت. پس لادا ووردوق، سی بمولدان سس آلدیق اشاره، بارماغی گؤتوردوک چپ مضرابینان سول. بو حالت. پس اولدو فا، دو، سول، لا اشاره، سول، چپ مضراب. آرامی بو جور اولور. بیر آز سرعت چالساق. ایکینجی میزانیمیز سولدا راست مضراب، لادا ایکینجی.